مجنون تادي دارو سوارو جس گھوڑا دی انتدار آئی او گھوڑا جناب دے سامنے پنجاب پاکستان دا سلیکٹ گھوڑا سیکنوں میلوں کا ویدر ویدر گھوڑا جس کا نام ہے رحمت ملکیت گھوڑا جناب عزت ماب سردار احمد رضا ڈھنگر ریسا مدی دل دلا ملتان سواری کا فرار دیسی جناب عزت ماب خان ناصر خان پٹھان ریسا وکان آباد کسیر بوانا دلا چنیوڑ We'll be right back.
पठान जवान है क्या बात